ہمیشہ ابا کار سرین میں شو میں کارا چھے۔ ہمیشہ ابا ڈن ملک کلی نام وشے۔ دا بیا کلی پاوڑا بیلچی رستہ بکاں۔ حسنین یار، تئی چکا ٹیم بچتا؟ 6 ماہ بچتا یار انگا۔ دعا کا جلدی ختم بہ بئیں ششیں ماہ۔ اڑے منی پنچیں ماہ برواں استاد، ما پدا ڈن ملکا نا سوچا بھی انا کہ ڈن ملک آیگ چیے۔ انگا پہ مردمانی پرمائش چر، راڈو گڑی بیار، جوڑی بوٹ بیار، بارے چے بیار، چے بیار۔ پرمائش نہ کٹا اشانی، اشانا اے خبر نہیں، میں دچو بزگی کاٹگے۔ اڑے لوگا ما آپے گلاسے وت نہ ورے۔ اے بنگالی، کیا حال کا دست مستانہ مبر رہے ہاں؟ اور شابہ جلدی جلدی کار کا۔ وہ منی مات پتا منی نام ایر کوتا، منی نام بنگالی نے، منی نام واسطے۔ اور منی پت پیروکی کارے۔ وہ منا سمجھانے کا ضرورت نہیں۔ او ارباب، او ارباب، ہمیشی رفیق ما آڑتا کمو۔ او، او۔ اوکے، اوکے، اوکے۔ جاری رندا پون جنا، رندا پون جنا۔ رفیق جان، چون ہے چا؟ ماشاءاللہ، بچے کاں چا کارے محنت کنگے نا۔ لالا واحد، ما تئی احسان نہ بولا کہ تو منا دبئی یار۔ نہ، منی احسان تو چیئے بولے؟ بس وتی خدای کرا دعا بکن کہ ترا شریں ملکے آتے دبئی آ۔ یقین کا؟ باز منتوار آتے۔ باز باز منتوار۔ اچھا لالا واحد، منی دفتر کجے؟ دفتر؟ ہاں نا۔ چونے دفتر؟ مطلب منی کار جاگہ، اے سی میسی لگتگا۔ کار جاگہ وہ ہمیشی؟ کجے؟ ہمیشی جو یہ کار ہے۔ ایشی؟ او۔ ای تو چو بزگ ایں، ایشی منی کار جاگہ۔ واجہ تئی کار و ہمیشی، دگہ چونے کارے تئی؟ انہیں تو منا دبئی آرتا، اے کارے واسطہ؟ تو چونے کارے واسطہ آرتا؟ ہمیں کارے جو اے کنگے، اے بھی انسان تئی بنگا۔ تو منی پتے کرا چونے دروگ بس، تئی بچکا مو تو آفس لگے نا، اے سی ہے تو کہیں۔ بابا، یہ بھی آفس ہے، ہمیں سم۔ نہ، نہ، اے ما اشانی پہ موتا ذلیل نہ کرے، اشانا چو بچار، ما دا کاما پر رگت کگا۔ تو برو تیار بی بی، ترا بھی ہمدا آئے گی۔ نہ، نہ، ما اے کار مارا نہ کرے، تو منا بگوشتے، اے لسن مسن برگے کارے، گڑا ما تو ملی را نہ کتا کتا۔ بس برے، برے ترا ہمدا آئے گی، برے، نہ، برے ڈریس چینج کا۔ منی پتا فون بھی جا، ما نہ کرے پتا ما فون جنا، برے، تو برے، تو ڈریس۔ غلط کنگا، تو غلط کنگا۔ ما غلط نہ کنگا، تو برے۔ تو شما چونے پٹاک جنے، شرے کارے ترا دیاں، آفس ہے تو کہ اے سی چالو ہے، ورک چرک، اتا ما اے لسن مسن برا۔ دبئی ءِ توکا اشیا چی بہترین اور شریں کار نے واجہ۔ سوچ منا واپس کا، انگا میں جہاز اوشتاتا منا بر۔ برے۔ تو برے چو برے۔ تو برے ترا ڈریسا بدل کر۔ خدائے قسم من۔ بیا۔ بیا۔ دلا چی تیستا دو ڈبہ مٹھائی آرتا۔ ترا درد باتا تو مر لسنا نہیں واسطہ کار ہے۔ حسنین منی کہلے نوکے مردم اتکا۔ دبئی ءِ کلی نام ءِ کار نام کار چے با؟ ابے، اے من لگی تے 2 سال کار بکا، ہمیں یک ہفتے کا تو کا تچی رہو۔ ہاں، اے مشکلیں کار بکائیں، ایشی شورا نہ چا، انگا چے شورے، اے سی میسی لوٹی، ادا پنکھا نیستی، اے سی لوٹی، اے کار کت نہ کاں۔ اے سی لوٹ گئے، ادا مارا 1.5 سال میں اے سی شکل نہیں تکے، اے سی لوٹی۔ جا مارا واحد ءَ پسینت۔ جیڑے ترا پاوڑا ماوڑا گونے دور دے، پاوڑا ماوڑے نہ پترشی تو کا باغا کش۔ ما ادا نہ پترا، للک ملک۔ ادا للک چے سواسو بھی بے پتر پتر۔ منا اے کارے واسطہ نہ لوٹیں تگی۔ ترا چے کارے واسطہ لوٹی تگی؟ منا چے آفس ات کنن، اے سی لگتا۔ ہمیشہ میں آفس ہمیشہ بھائی، ادا اے سی میسی نے، ادا کدی سردے گواتے۔ ما اے کار مارا نہ کنا، ما ادا نہ کنا۔ کش کش باغا۔ نہ نہ، ما ادا کار مار نہ کنا۔ ترا کار کنگی ہمدا تے باغ ماغا نہ کش۔ ما کار مار نہ کنا۔ تو کار نہ کنے؟ نہ۔ ارباب! جی ارباب، واحد توار کا۔ ارباب، ارباب، ما کار مار نہ کنا۔ ارباب پنی کہتے نے ترا خبر پڑی۔ نہ، نہ، ما کار نہ کنا، واحد اودا چونے۔ بٹاک جا منی پتے کرا۔ ترا حیثیت کو نہ دینا، 70,000 تی تنکے۔ منا کار بھی تے لسران تو کا منا کاری۔ خدائے قسم محمد تی لوگے پشتا ہی جتگا۔ ارباب، اے کار نہ کن گئے۔ توار کا ارباب کہے۔ زنا منا خوشی۔ منا پدا بیگہ جہازا برندارے نہ ما رواں۔ ارباب، اے جاہلی کنگے، ارباب کارا نے۔ ارے کسی کار نہ کارو بروی چے جاہلی کنگے۔ ترا وڑا ارباب کا وت خوشی۔ ارباب، بیا یار، اے اونا ورگے مارا بھی نیل گئے کارا یار۔ توار کار بابا۔ ما پسے واسطہ وتی کار نہ کتا۔ وتی براس روان داتا۔ مائی کاما ببرنا۔ ہمیں کارے نی کاما بر۔ نہ، نہ، اے کار ما نہ، منے بکشی۔ ما نہ کنا گڑا ما نہ کنا۔ ہلو اما، تو چون ئے اما؟ گڑا ما گروان اما۔ اما ادا دبئی وش نہ اما۔ ما اے سی توکا نہ وپتگاں، واحد ءَ دروگ بستا۔ او منا ادا ما کاہ برگے اما۔ کم بھی وش نہ۔ شما چے گراستا؟ آ سورے بچی ہے وڑ۔ اما منا یاد کائے اما۔ اما ما کائے اما۔ اما ما کائے، اما ما کائے، من نلیندا ادا۔ چو ما بس کنا، ما پیدا کم ما۔ ابیا فون بدے، ابیا۔ ابا ما کایا ابا۔ آ، اودا سلیم ہے، استری دکان نندا۔ آ، ابا دا وش نے۔ باندا واحدا فون بکن، منی چکا جہازا نادین۔ اے بنگالی، اودا وپس یار، چے چارگ ئے؟ خدا گرک بکا ترا واحد۔ مدام بیگیا تو اتکگے منی پت تو ٹگینتا۔ تی چکا دبئی برا 70,000 تنکیں تی، اے سی توکا نندی، سسور بھی، ما سسور بھی تو۔ پت بھی فون نظر رفیق تو مرتگے زندگے۔ مفت کتائے کار کر گیا تو بچار، چے کار بکنے؟ بر لوسن، برو شنی اشترا بدے۔ بیلچہ حاضر، پاوڑے حاضر، رگڑ۔ 2 سال تک ہے، قسم خدا، 2 سال تک میں دبئی، دو دبئی کنا۔ منا بکشا، ما ادا ننندا۔ آیا وہ چمکٹی قبول کتا ہے نا تو بچار۔ ارے اے، شمارا نورگی چی؟ شما ابا عادت کتا منی گونا نبی۔ وت آئیں۔ آئیں دگرے گون انتی کائے گئے انتی۔ یہ انچو سے ڈگی نا مردم ادا کارا۔ رفیق، نوکے امالے آرتا ما کارے واسطہ۔ بگو نوکے پسے آرتا ما۔ یہ کشگی ہے۔ بس تو شے کار مارا سمجھین، چے کنگی، چے کنگی نے۔ صحیح نا؟ مارا ہو گیا۔ منهنجو ڪم ڇا آهي؟ سنڌي آهي؟ ها، سنڌي. گڑا ہمودا تو واڑا ماڑے پش بکتے، شیر لسی مسی باب کتے۔ انا منی ڈاڈی اشیا گوشتا کہ برو دبئی ءَ، دبئی ءَ مانی اتکا۔ تئی ڈاڈی ءَ منی بھی پتا ہمچیا گوشتا کہ تئی چکا برا۔ مکھ خبر نہ ادا کائے اے کار منا۔ مکھ خبر نہ، انی ترا خبر پڑی، ادا لوسنا ادا کام آیا ادا ریکا، مکھ خبر نہ، بے ادا پولے۔ انی آ چے کنا ما بگو۔ ادا نی شیر نہ ورے، تازہ تازہ مکھن نہ ورے، ادا شی بزگی ہے۔ او، آ چے کنگے سجی؟ ترا بھی ہمیں کنگی، ترا تو سوپے سر نہ ننداری نی۔ منهنجو ڪم ڇا آهي؟ مونکي ڪم ٻڌاءِ، مون سان زياده هو نه ڪر. تئی کم مشے، اے داسا زیر، برو تو کام آ بر، جمع کن۔ صحیح ہے، صحیح ہے۔ ہمیشہ تئی کم۔ بیا پولے۔ اڑے بیا بچکا بیا، بیا کم نندے نے کار سجے سالا نہ کٹا۔ بیا تا مکوشا بیا نندے بیا، بیا کم نندے یار۔ تنا مچنی غلام ہے چے۔ بیا نندے بیا۔ واجہ، چون اتکگے تو برے ترا کیا آرتا؟ وہ جو است مگاں۔ یہ انچے خانی ہے جو است مگاں۔ منی پتا منا اور راہ داتا ادا کارے واسطہ۔ وہ ما ہماہی ادا کارے ہاں۔ شما ہر جاگہ رہتے شما بنگالی نا، دوزگا بھی بروے نا، پہلا میں بنگالی ہاں۔ منی دادا ادا کارا بوتا، منی پیت ادا کارا بیتا۔ آ مرتا نا، ترا بھی یہ کشنتے ہمدا۔ من کار وہ کنگی ہے، یہ لاپ لوٹی۔ شمے وجہ چی، شمے بنگالی نی وجہ چی جستے نا، ما بھی برباد ہے پستگی ہمدا۔ روا گھر تو بیتا۔ تو اصلا بنگلہ دیش کار نے۔ بنگلہ دیش ءَ چہ ما کائیں دا کار کنیں۔ دوبئی ءَ۔ شما وت کار کنوکے مو نہ تاں بنگلہ دیش ءَ کار نے۔ کار استیں۔ بس سیاسی دبئی ءَ ترا گنتر چو گنڈارا کتا۔ ہاں سائیں، تو چو داتکگے؟ ما بس یار پسے تا اینے واحد وجہ جی یار۔ مئی دادی ءَ ٹھگینتا ایشی ءَ یار۔ نسوا داتا خوش نسوا جنگے۔ منا ادا راہی داتا دوزک ءَ یار، ما باز پریشان ہاں۔ ہاں، انگا دیما بچار۔ ایشی ہفتگی بھی تو تازہ شیر نوارتا وتی حالات بچار۔ ادا مکڑ مکڑ نے۔ داتا مکڑ مکڑ ادا ریسے اتکگے۔ واحد ءَ منا بھی ٹھگینتا۔ واحد درسانی حق تئی گردنا بہ باتا۔ تو حالکا بر تو چو درستے؟ دوست مکا واجہ رفیق۔ کارے تو شر شر پنے کی بننا تی میتگا۔ منا بھی ٹگین دیشی پہ دبئی شرے کار یا آفس سے پر اسٹور چی ہمیں چیزیں۔ ادا 80، 90 ہزار ملی ماہے۔ منا بھی انچو ٹگین تے یار تے۔ پورا کو تو۔ پورا کو پنے کی بن خراب تا۔ 200 روپیہ بھی ترا ملتا گا تا روچے نا۔ وتی ملک ءِ مات گوارانی دیم ءَ سکون ہے۔ صحیح گوشے تو، راست گوشے۔ ما گوشاں ما کلی دا چی در بیایا من دو نفل وانا انچو رسا ملکا۔ حالان دے تو چو در رستے بارے تو بھی تی دکھ بری کہانی سنائے۔ ما انچے شریں مکینکی ہے تو واحد ات۔ من اوشی برے ترا دبئی ءَ ورکشاپ چیزے لگینا، اودے ترا شرے کار ہے چیزے شیکانی گاڑی ءَ بنین۔ اڑے شوم اگر مکینکی ات تو گڑا مطلب شیرشی ءَ کار بکتے۔ شیرشی تو ما کار ہے تو من ایشی ات، اوشی برے اودے دبئی ءَ، دبئی ءَ ما نام اشکو ما گنوک بیتو گمو۔ پورا کو تو، تی لوگ والا کشے بلکہ تو بلائیں کارے کنگے۔ تے لوگ والا خبر نہیں تو لوسڑانی تو کا۔ یہ مارا درسان ہمیں واحد ءَ ٹگینتا۔ ما تچا رواں، ما ادا ننندا، ما وتی جانا کشا، ما شمے پہ میں دا ننندا، ما بچا چون رواں؟ بابا سائیں تو چو روے، تئی پاسپورٹ تو ارباب ءِ کرا ہے۔ تو منا گنوکے سمجھتا؟ ارباب ءِ کرا منی بلوک ءِ پاسپورٹ اے رے، ما وتی پاسپورٹ نہ داتا۔ شے منی پاسپورٹ، منا گبرا گڑبڑے بی۔ شے منی پاسپورٹ زانا ما شمے پہ ما وتی پاسپورٹ اے ارباب ءَ داتا۔ ما تچا رواں، ما ادا ننندا۔ شما تا بزگ کتا، سجے روچ بس کاہ ببر رندا۔ سک ذلالت ہے یار، سک ذلالت ہے۔ کش تیر کو مارا۔ اودا چے گوشاں، ادا چے کنائے نا۔ رو اماں گنا ہبر کنا۔ ارے، کجا اماں گنا ہبر کنا؟ کمو ماتے گنا تی ہبر کنا۔ اے کارا کئے کا؟ یار کمو مردم منندی بھی۔ تو سجی روچ نشتگے، کار کا شابا۔ تو کتا ہے، تو کتا تو، مردم تو بکشی دا۔ ارے گڑا تو اتکے کارے اسٹیشن انگا اے استا، اے تپی جنی۔ ارے نہ کنا کار، نہ کنا کار۔ برو ہر کس حال دے، حال بدے، نہ کنا کار۔ عبدالواحد، شکایت باز پیدا کی من کرا۔ کئی؟ ہمیں رفیق کی کہیں؟ شر بی واجہ، شر بی، آستے آستے، شر بی۔ یہ چو شر بی؟ یہ پرچہ نہ سمجھی۔ یہ وت و کار نہ کہاں۔ دگراں بھی کار نیلی۔ انی واجہ، ما ملکا روگے ہاں۔ دگہ دو سے کس کارا، گڑا اشی ترتیبی مردم کنتے۔ پیسر تو شریں مردم آرتا پزورے، انی تو ڈلے پس آرتگاں۔ وت تو کار نہ کنا، دگہ بھی مردم خراب کنا۔ ارباب، آ رفیق کار مار نہ کنگے، سجی روچ پیکج ہی نشتا۔ پرچا کار نہ کنگے؟ شی مارا راہ دے ملکا، ما کار نہ کنا۔ چو ملکا راہ دے؟ تو 2 سال واسطہ آرتا۔ ما سمجھائینگ، سمجھائینگ ارباب، ما مرتو شتو نہ سمجھگے انگا بھی۔ بری، واحد، بری۔ دل چو دارگ بی، ادا تو بیا ادا واب حرام ہے۔ چو وپسا ہے؟ یک کوارٹرے مارا داتگے، 20 20 مردم آئیے تو کئے، اے بنگالیانی لگت کا مارا کشت۔ بدی، امے بدی، امے بدی۔ اما۔ کئے؟ ہاں؟ ما چون بیایا، ما چون بیایا؟ ما چون بیایا؟ کدی زیمو؟ ما نزدیک بیتے ما وقت کا کا۔ اما تو ابے بگو واحد پون جنتے، واحد بگو، منے دا چی کش منے وش نہ بیگے۔ 2 سال تک ما بری زندگ با نہ با، منی کو نہ بیگے۔ اما ہچ وش نہیں در ملک اما۔ کنا اودا کار کنا، زنا ما اودا کار نہ کتا۔ کار کنا اودا۔ ہچ نے اما، ہچ نے۔ بازار، مازار ما ہچ نہ گندگے۔ کجے دا بلڈنگ، بلڈنگ؟ آ تو مرچی ہبر بکن، ہبر تو نہ کو نا، واللہ ما وتا کشاں۔ پدا گوشی، بدئی، بدئی۔ حال نہیں دات۔ ارے سوچ دے، آئیگے ناما مگر پاسپورٹ بنیتا نا، دری۔ ہمودے شرے، ہمودے شرے۔ ماشا منی سرا میٹ مانا میں دات کا۔ رفیق، تال۔ بیا ترا ارباب توارے۔ چے تال پلیٹ، جب کولر شمارا چیرے ہبرا بھی نیلے۔ بیا نا۔ من رندا شمارا پون جنا۔ ارے آرام سر یار۔ آ من رندا ہبر کنا تئی گونا۔ ارباب توارے پدا۔ ارے ارباب بگو ادا بیا یار۔ مثلا نوکر چیشانی۔ ارباب ادا کہتے پدا۔ تو چے ارباب پدا کنٹک لگے تا چے ادا توارے کا۔ رفیق تال۔ تو برو، ہمینچو تو تال بکن۔ یہ ماجی مکان ترا ملکا روگی آؤٹ بیگی در ترا۔ پدا، پدا۔ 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 یا۔ یعنی چے کنی؟ تو پرچا کار نہ کنے؟ میں تو کار نہیں، میں چے کنے گیا؟ تو یہ پونے سرا برے۔ پونے کو گڑا ساتے مردم تی لوگوں نے گڑا خبر مکا۔ نا، نا، تو کار نہ کنے گا، تو دگہ مردم بھی خراب کنے گا۔ او تو کمال کو تا نہیں، شمے ملکا مات کے، موتی ماتا بیال بے، موتی پتا بیال بے، موتی براتا بیال بے بھائی۔ پیسرا منی ملکا کار۔ گڑا نی من کار نہ کتا، چے کتا؟ اے پونے سرا برا تو۔ ارے، ہمے میں کار نہ بھی تو کو پلین۔ تو ہمے کے نے فونے سرا برے۔ ہمے میں شتو انی 10 منٹ بھی، 10 منٹ بھی منی پتا فون جتا۔ میتگا آکر مردم حال احوال ملکا جست کا، کئے مرتا، کئے زندگی، سچ میں یہ شمے دیما بیچارہ۔ واحد، چے سمجھین؟ تو زکی بنگالی بھی جو استے نا مسکتا بیتا۔ بنگالی تو مسکتا، عمران تو مسکتا، تو شے کار مکنے ملکا لزدے بروتا۔ تو چے دات کا پلیڑی لگیتا؟ پلیڑی میں کنا نا تو واحد تو چونے چونے خبر کنے والا۔ چونے خبر کتا والا؟ چونے تو بٹاک جتا۔ سندھی ماڑو بھی خراب کنتے۔ ما دگہ نزانا۔ بچار ما دگہ نزانا۔ منا روان دے منی ملکا بس ختم۔ پرچا تی ملکا تا روان دے؟ 2 سال تے یونو ایگریمنٹ بیتا۔ 2 سال واسطہ منا نندا، 2 سال تک من نندا، تی دماغ خراب ہے۔ ترا پورا 2 سال دا پورا کنگی ہے۔ نا منا روان دے، منا روان دے۔ 2 سال تی پورا بے گڑا تو نا 2 سال خدائے قسمے ما ارباب ترا سک جنا۔ تی لونس موسا گوات دے موبائل بدر۔ تو منی لوسا گوات دے۔ موبائل بدر۔ تو ارباب جنے۔ ارباب بجن اشیا شامت پہ شامت۔ کئے قسمے خدائے ارباب دست چست کتے نا۔ واحد، بجن اشیا۔ ارے باز چما منا جاڑے۔ ابو، واحد دال۔ اے تالا بزیر، اے جگہ بزیر، اے گلاس بزیر۔ چپ۔ بولے دوستاں، بازیں انچیں مردم ما دیستگاں کہ مارا ٹکیننتے، برے شمارا درملکا براں، انچو شمے تنکہ اے کارے، ادا مارا کاراں، مارا ذلیل کناں۔ تو بازیں منی براسے، بلکہ وتی سوراں ہم باکاں، وام شام کاں کہ ما درملکا رواں بلکہ کمائناں۔ تو منی میسج ہمیش کہ وتی ملکا اگر دال بھی ورگئے، وتی ماتے دیمئے، گوہارے دیمئے، جنے دیمئے، براسن دیمئے، میتے غمے خوشی سجے شمے دیمے آں۔ تا چہ رفیق نی ترا ایئرپورٹ بداری۔ السلام علیکم پلیں دوستاں، مئے پروگرام شمارا چون لگت؟ امید کناں کہ ہر ایپیسوڈ وڑا اے پروگرام بھی شمارا دوست بیت۔ اور مرچی منی کرا منی دوست، منی سنگت سلمان علی موجود ہیں۔ اشی ہم یک چینل ہستیں، مستی پرینک کے نام سرا۔ اشی چینل بچارے، لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے۔ سلمان جان، تو چیزے گوشگ لوٹے؟ تو میں یہی کہنا چاہوں گا، میری خوش نصیبی ہے کہ میں اسٹار فلم کے ساتھ کام کیا ہے، آج بہت مزہ آیا ہے، بہت انجوائے کیا ہے۔ تو ویڈیو فلی دیکھیے آپ لوگوں نے، آپ لوگوں کو پتا ہوئے گا کس طرح بنی۔ تو ڈسکرپشن کے اندر لنک پڑی ہے میرے چینل کی، مستی پرینک کے نام پہ چینل ہے، جا کے چیک کرے، تو لائک کرے، سبسکرائب کرے چینل کو، ہر جگہ شیئر کرے۔ منتوار، لازم ہے، لازم۔